كوتشينج. في اكسبريس كوتشينج دونك اليوم يتغيب علينا غيث السويسي باش نغتنموا الفرصه وباش نحكيو بطبيعه على لو كورونا فيروس. بطبيعه الحكايه هذيا اللي تو الموند ان بارل، نحكيو على الابيديمي هذيا كورونا فيروس اونتر لا بور اي ليستيري. فرحان برشا انه باش يكونوا موجودين بحذنا مدام جيهان جلجلي كي بسيكولوج. اهلا وسهلا بك. صباح الخير. فرحان زاده انه موجود بحذنا دكتور زكريا بوغيره كي ميدسان ريانيماتور. صباح الخير دكتور. صباح الخير. اهلا وسهلا. دونك كيما قلنا باش نحكيو على الفيروس هذا الكورونا فيروس. معناتها سي اون ايبيديمي اللي هزت العالم الكل. معناتها برشا دول تمسوا بالفيروس هذايا نوتامون تونس. 16 حاله مؤكده. العباد خايفه. دي كومباني دو سنسيبيليزاسيون موجودين كو سوا في التلفز في الراديوات. البارح معناتها خطاب كان لرئيس الحكومه الياس الفخفاخ وجمله من القرارات. الناس الكل خايفه، الناس الكل شده ديارها، ما عادش عباد تمشي للي سال دو سبور. فما نوعا ما من اللهفه على لي غروند سورفاس. كيفاش نجموا نطمنوا ولا اون بو راسوري العباد هذوما من l'épidémie هذه؟ نبدا معك مدام جلجلي. D'accord. Donc en fait, d'après moi, c'est au gouvernement de prendre les mesures préventives nécessaires pour pouvoir rassurer les gens. Et à ce stade, Zakaria va nous dire encore plus. On pense qu'il y a une anxiété certes, mais elle est justifiée. Ou c'est à l'État de prendre encore plus de mesures préventives pour pouvoir justement rassurer encore plus les gens. Docteur Zakaria, il y a de quoi s'inquiéter, il y a de quoi être anxieux par rapport à ce virus-là. La peur en soi. La peur en soi, c'est un instinct de survie. C'est un instinct de survie. C'est un sentiment qui a été créé lors de l'évolution. وبعد il a été maintenu. علاش il a été maintenu؟ على خاطر كي فما واحد على ليبوك قبل واحد عنده الخوف والاخر ما عندوش الخوف. اللي عنده الخوف قابل الصيد واللي ما عندوش الخوف قابل الصيد زيت. اللي ما عندوش الخوف ما خافش منه، قال لك ليه الصيد حكايه فارغه قطوس هذا. يا اخي كليه الصيد، يا اخي مات، يا اخي ما عادش فما العباد اللي ما يخافوش. قعدوا كان العباد اللي يخافوا. نحن توا اللي قدامنا الصيد. الفيروس هذا faut se rendre compte à l'évidence. Faut se rendre compte à l'évidence اللي هذا c'est pas une grippe. C'est pas comme a été dit médiatiquement. مش كان في تونس حتى في فرنسا في العالم وكل شيء. On l'a rapproché de la grippe على خاطر les symptômes نتاعو ressemblent à la grippe. Mais réellement le virus هذا il fait partie de la famille du coronavirus. Ou la famille نتاع la grippe c'est la famille نتاع l'influenza. C'est une autre famille complètement. Ce virus-là, il ressemble à un cousin نعرفوه العباد الكل اللي هو الحصبة. Donc, si on veut rapprocher ce virus-là de quelque chose, on le rapproche plus de la rougeole, بالحصبة, que de la grippe. Maintenant, les mesures qui ont été prises par le gouvernement ou كل شيء, malheureusement, elles sont insuffisantes. Ah oui. Ah oui. معناتها حتى بعد الديسكور البارح نتاع الياس الفخفاخ اللي براتيكمون نسبة الرضا نتاع الشعب التونسي كبيرة برشا. نعرف. أنا مانيش نحكي على نسبة الرضا نتاع الشعب التونسي، نحكي على les mesures qui sont capables d'enrayer cet ennemi invisible. l'ennemi هذايا ماهوش باش يقوم الأربعة نتاع العشية معناها، مش تصبح راقد يقول لك لا ما نمشيش للقاوي انا في الصباح ونجيهم في الليل معناها. هوني على الحكايه نتاع لي بواد دو نوي والقهاوي الكل اللي يسكروا ابارتيغ دو 16 معناتها في الصباح موجودين. لي دومي ميزور سون بيغ que معناها que pas de mesure du tout ولا les mesures complètes. علاش؟ على خاطر نحن توا on a deux exemples dans le monde. Le coronavirus, ça fait quelques mois qu'il a commencé. On a eu le temps de voir l'évolution نتاعو. L'évolution نتاعو صارت d'abord في الصين. في الصين صارت من الأول حقروه. من الأول قالوا لا يا غيان ما فما حتى شيء، حتى الميدسان كي في لانونس لو بوبليك وكل شيء شدوه وقتها وقلقوه وكل شيء لين مات حتى هو لو ميدسان هذاك. Donc il y a eu un petit retard من الأول في البروفانس دو هوبي. وكي سكروا من بعد وقت اللي فاقوا على رواحهم سكروا على كل شيء. Donc il y a eu deux évolutions même en Chine. La province du Hubei où il fait à 80 000 morts et les autres provinces de la Chine où presque ما صار حتى شيء. Il n'y a pas eu de mort, c'est très maîtrisé l'épidémie. عندك تايوان
عندك هونغ كونغ عندك سنغافور c'est des pays frontaliers معناها avec la Chine et pourtant ils n'ont pas de mort معناها presque pas de mort معناها c'est une situation سهله على الاخر مش كيما ايطاليا نشوفوا فيها تو علاش هذوما les pays ils ont réagi de cette manière là على خاطر en 2003 جاتهم une grande épidémie l'épidémie du SARS اللي قعدوا traumatisés منها donc d'où ما جاء le coronavirus ils ont pris les mesures nécessaires et des mesures draconiennes direct ils ont commencé le confinement direct ils ont acheté des milliers de tests direct ils ont testé tout le monde direct ils ont installé معناها des gels hydroalcooliques partout direct ils ont mis les bavettes العباد الكل مريض ولا مش مريض pour وصلوا للسيتواسيون هذه وين هما ils maîtrisent la situation. عندنا l'autre exemple, l'exemple européen. L'exemple européen قال لك لا نحن باش نبداو بشويه on va faire la phase 1 ومن بعد نتعداو للفاز 2 ومن بعد نمشيو للفاز 3 ومن بعد نمشيو للفاز 4. اش معناها ستيب باي ستيب اش معناها نحن نقولوا للفيروس طونك انت مازلت ضعيف خلينا نزيدوا نقويوك شويه لين تولي قوي باش من بعد نحاربوك. كيفاش نخليوه كي نعملوا لي فاز هذوكم شنو هو باش يقعد يتحرك في البوبولاسيون اللي انت باش تعطيها له باش تعطيه البوبولاسيون تاع العباد اللي يمشيو للقاوي في الصباح باش يقعد يتعدى في العباد اللي يمشيو للقاوي في الصباح باش تعطيها للعباد اللي يمشيو للغراند سيرفاس باش تعطيها للعباد اللي يمشيو للغراند سيرفاس فهمت دونك tant qu'on n'a pas fait une mesure radicale le virus va continuer à se propager. الحل الوحيد للفيروس هذا وسورتو avec les moyens économiques نتاعنا راهو نحن on a sur toute la République on a 200 lits de réa. On a 200 فرش نتاع انعاش. كان فما 200 حاله نتاع كورونا صعيبه يتسكروا الفلوسات هذوك والحالات اللي يجيو من بعد تولي ما تلقاش كيفاش تداويهم حتى كان هما ينجموا يمنعوا معناها. دونك faut éviter à tout prix ان نوصلوا للسي هذاك بشنو pour éviter ان نوصلوا للسي هذيك faut prendre les mesures aujourd'hui. هو le virus هذا عنده une propagation نعرفها. C'est une propagation كل نهار le nombre de cas il est multiplié par 1,2 كيما تشوفوا مثلا البارح c'était 13 اليوم c'était 16 كل نهار fois 1,2 غدوه معناها نجم نعطيك شنو باش يصير غدوه والنهار اللي من بعد والنهار اللي من بعد والنهار اللي من بعد bien sûr avec 1 ou 2 c'est des estimations c'est des estimations mais 1 à 2 près معناها mais عندك le modèle commence à évoluer معناها et c'est le même qui a évolué في الصين في هونغ كونغ في partout اي بلاصه مشي فيها c'est le même modèle tant qu'on n'a pas appliqué les mesures de prévention c'est une courbe exponentielle معناها اليوم فما 200 غدوه فما 300 et ainsi de suite. معناتها العدد مازال قابل انه يزيد ويزيد برشا. انا عملت دي كالكول مثلا هو قلت لك كان هذا الكالكول عملته نهارين التالي قلت سي اون ادمي كان عندنا 13 حاله وقت على ليبوك والفيروس هذا عنده une suite géométrique نعرفش كنذكروا السويت جيومتريك avec une raison 1,2 معناها كل نهار fois 1,2 كي تحب تحسب النومبر نتاع لي كا ريال خاطر فما فرق ما بين لي كا ريال و لي كا دياغنوستيكي. Les cas diagnostiqués ne sont diagnostiqués qu'à partir d'une période de 14 jours. معناها تجيه المرضى من بعد يتقلق وبعد يمشي للطبيب وبعد يجبدوا له تحليل وبعد يحضر التحليل. فما 14 يوم في البروسيسوس هذا. دونك سي كي تشوف اليوم فما 13 en fait مش اليوم فما 13 c'était فما 13 il y a 14 jours. Entre temps que 13 هذوكم قعدوا يعديوا في الفيروس نتاعها. دونك اليوم au jour d'aujourd'hui كي نعملوا الكالكول هذا اليوم فما 240 حاله تاع كورونا قاعدين يحوسوا في تونس او مينيموم. كان نكملوا الاكسترابولاسيون الجمعه الجايه باش يوليو فما 600 الجمعه اللي من بعدها باش يوليو فما 2150 الجمعه اللي من بعدها 7700 هذوما هما لي شيفر ريال. C'est une estimation. C'est une estimation. احنا قلنا باش نعملوا معناتها باش نحلوا السوجي pour essayer de rassurer les gens. Rassurer les gens, comment rassurer les gens en leur disant la vérité. La vérité. On peut pas rassurer les gens. Les gens sont intelligents. العباد يعرفوا لي. Est-ce qu'ils sont responsables selon vous? Ils sont pas responsables et c'est pas eux d'être responsables. Honnêtement, ce n'est pas aux gens d'être responsables. Je dis العباد ماهمش فاهمين الحكايه، ماهمش فاهمين الخطوره نتاعها وتقول لهم برا شد الدار. هو جاي من فواياج من فرنسا ومن دراوين وكل شيء، جاي باش يعدي فاكونس في تونس، تقول له برا شد الدار، شكون باش يعملها لك الحكايه؟ وانت ميم با عندك دي ميزور تبع فيه، مثلا في هونغ كونغ عطيناهم تليفون كل ساعه ولا نص ساعه يكلموهم البوليسيه والتليفون بالجي بي اس تراكي، كان يخرج من الدار تكعبرت له. Il sera sanctionné. احنا عملنا دي ميزور هكا، عملنا حتى شيء معناها جوست معاملين على العباد سوي ريسبونسابل، ومن بعد نقولوا
C'est pas de notre faute en fait. C'est l'abed qui ne sont pas responsables. Non, c'est de votre faute. اللي معاملين على العباد. Pour le test, docteur, le test يتعمل كان في Charles Nicolle. Le test, en fait, c'est quoi le test qui est fait chez Nicole? C'est une PCR. Une PCR, c'est une grosse machine, c'est une grosse artillerie. معناها ياخذوا فيها ويشوفوا واش عليهم يعملوا يقراوا في السيكونس ADN نتاع الفيروس هذاك. C'est le meilleur test, le test le plus fiable وكل شيء. توا يا دوتر تيست موجودين في العالم مازالوا ما همش موجودين في تونس. ان توكا انا ما على علميش بهم. سي دي تيست معناها جوست دي باتوني هكايا تحطهم تحت السليف وتخرج لك ديريكت انستونتاني معناها اسكو العبد هذاك اللي انفكت بوزيتيف ونيجاتيف. بيان سور فما ديفو بوزيتيف وديفو نيجاتيف وكل شيء مي ديجا عندك استيماسيون كبيره. وفما سينون لابروش كلينيك مثلا زيد قاعدين لبرا ايزون ديفلوبي الحكايه هذيا نلقاو انه العباد اللي تعملوا لهم سكانير thoracique في الكونتكست هذايا نتاع الابيديمي هذايا كي تلقى سيغتان زيماج معناتها تعرف العبد هذاك عنده كورونا. دونك هذوما شنو هما لي مويان اللي عندنا توا. لو بروبليم سي كوا سي كو نحن مازلنا في تونس مازلنا في الفاز الاولانيه معناها مازلنا فاز 2 وفاز 3 وكل شيء. دونك جوسكا ايير ما نعرفش توا اسكو سا ايتي موديفيي ولا مثلا لي تيست لو سون في للعباد حتى عنده سخانه عنده دي سيمبتوم عنده واحد وكل شيء. ils ne sont faits que avec les gens اللي كانوا en contact avec quelqu'un qui a le corona. ولا quelqu'un اللي جاي من البر. دونك يا بلان دو جون توا في تونس حبوا يعملوا لي تيست حبوا يجربوا عندهم لي سيمبتوم كل شيء قالوا لهم ليه مازلنا في الفاز الاولانيه انتم vous n'êtes pas des cas suspects. Parce qu'ils n'ont pas été en contact avec des gens qui ont été révélés. Donc ce qu'il faut insister je pense accélérer les mesures de l'État. La seule chose pour prévenir ce virus c'est un confinement total de la population. 14 يوم شدوا الدار ونعيشوا نرجعوا حياتنا عاديه بعد عاديه ما عادش فما حتى فيروس لكن ناخذوا لي ميزور اجوردي. مدام جيان جيجلي بالنسبه للخوف يمكن ولا الهستيري كما كان يقول دكتور بوغيرة يعني يا دو كوا سانكيتي العباد كما قلنا معناتها فما كاللهفه على جراند سيرفاس العباد خايفه كاللي ولاو ما عادش يحبوا يخرجوا من ديارهم. Oui, ça s'explique par le contexte d'incertitude, les Haïchinfi, justement. On ne sait pas exactement de ce qu'il en est. Et puis les médias, comment ils voient les choses. Les médias qui s'adressent plutôt, c'est un message plutôt au gouvernement. Ce n'est pas un message l'abed, qui voulait dire que c'est à l'État de prendre les mesures préventives nécessaires. Il a donné une solution qui est très légitime, très simple et efficace. Le confinement pendant 14 jours. Mais après, oui, ça m'a un état de panique générale. Qui m'a dit j'ai l'incertitude. والعباد ما عادش تعرف اش تعمل دونك تولي تمشي للميديا تشوف qu'est-ce qu'il en est في الميديا. Les médias ne parlent pas معناها هو يحكيو كان على nombre de morts où il y a beaucoup de désinformation aussi كيما l'article qu'on a vu que j'ai vu il y a 2-3 jours ولا وقتها في تونس سنتر فيل قالوا يا 3 من الناس داخل شنو Du coup, l'abel الكل معناها par un biais justement en psychologie sociale, à tout la corrélation illusoire. L'abel معناها celui qui a lu l'article, il va se dire c'est la corona qui a fait ça. Ou ça y est, l'abel doit aller te dour في شارع ou d'argent. Alors que qui dit تشوف معناها quand tu t'informes les symptômes de la corona, mais comment les gens, il faut les gens ils sont mal informés. Et voilà, et ça alimente cet état de panique et d'incertitude générale. Donc c'est pour ça qu'il faut s'informer aussi de ressources fiables et crédibles. Pour finir دكتور نحب نرجع شويه يمكن على الخطاب نتاع الياس الفرفيخ رئيس الحكومه. ما تشوفش كونه يمكن هذا خطوه اولى يمكن بالنسبه للقرارات اللي كان اعلن عليهم البارح في انتظار انه يمكن بالكش يخرجوا قرارات اخرى. Exactement, c'est ce qui va se passer. Les mesures, on va échelonner les phases. Brièvement, docteur. Nous la phase 4. Les mesures, phase 4. Qu'est-ce qui va se passer? On aura 5 morts à Kahao, le corona. Mais par contre, cette année au Char, il y aura 2000 morts de corona. Merci beaucoup. Docteur Zakaria Bouguira, médecin réanimateur. Madame Jiel Jelgli, psychologue. Du service Arkili. نعم دو سيرفيس احكي لي بيان سور وتحيه للغيث السويسي. تو سويت موعد الاخبار مع سفير محرم كاملين معكم في الجزء الاخير من اكسبريسو ويكاند.